آر فلالا سنو کی میں آلے یہ تو بے چنگی ہے خیریت ہے بھائی صاحب وہ اٹھا گیا تو بیج وہ مانگ ہیں اچھا یہ ان میں 100 روپے دی رہنا پیا میں کو کوئی چیز نہیں پائی دی رس دی پائی یہ دیکھ ایک دو ترائے چار پانچ چھی یہ چھی گڑیاں 100 روپے جنے دے پائیں جانی عوام آدھی عمران خان مگھائی کی تھی کھڑا ایسا کن دے بانی ہے ایک گال تے پکی گال ہے دیتے ہیں اے گڈی ڈٹی پئی اے اچھا تو کتھوں آندے پے بکھر کیڑی چھا دا اسا بکھر مودا حسین آباد وچ آندے پے اچھا تے سارا کم از کم 500 دا پٹرول لگ ویندا 250 روپیہ مقصد رکشے دا روز دا خرچہ ہوندا تھنی روٹی کتا کمیشن نہیں دیونی پوندی اے اس تے کمیشن ہوندی 8 تے 5 روپے گڈی نال گھندے پین تے 8 روپے دی گڈی وکدی پئی اے ہک بات اے اجن دے لوک آدا کہ عمران خان مہنگائی کیتی گڑے سب دی بے مانگیاں تھی کہ آو سارے کول گنو 100 روپے دی 8 گڈیاں لے مفت ایسے لوگ ہی تو نال دے رہے ہو کمیشن نہیں دیندے تے روڈاں تے باندھ ہیں وہ تو کرپٹ قسم دے لوگ ہیں تو بھلا اور نواز شریف دے دور دے لوگ ہیں ہاں اچھا یہ کیری منڈی ہے یہ ڈیرا اسماعیل خان سبزی منڈی میں حاجی مدین علی اڑ تے کھانا ہی ٹائم حاجی مدین بندہ اچھا ہے بزرگ آدمی ہے بزرگ آدمی ہے جی ہاں غریب بندے دے نال نا آج چوکے گڈے لے پاتے آنے جی آج چوکے گڈے پاتے آنے آج گڈا ہائی 200 اچھا 200 گڈا ہائی لڑدے لا رہے ہیں او دن تھوڑی ہے یار ابھی دے گپ عمرے نکل دو اچھا او کیمرا نکل او دن جی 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 ٹائم سعودی ہوئی نا 500 روپیہ 550 کوئی جانے سعودی بیچے وانے ਤੁਸਾਂ ਕੱਲ ਤੁਸਾਂ ਕੋਨ ਆਵੇ ਜੀ ਬੁਖਾਰ ਬੁਖਾਰ ਤਬੀਅਤ ਠੀਕ ਕੋਨ ਆਈ ਸ਼ੂਰ ਐਂ ਸ਼ੂਰ ਨਨ ਵੇ ਸਕਦੇ ਮੇਥਰੀ ਕੱਲ ਤਾਦੀ ਸ਼ੂਰ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਸ਼ੂਰ ਨਹੀਂ ਵੇ ਸਕਦੇ ਮਾਲ ਕੱਚੇ ਸ਼ੂਰ ਹੈ ਫਜ਼ਲੂ ਤੇ ਇਹਨਾਂ ਨੇ ਕਿੰਨੇ ਸਾਲਾਂ ਕੋਲ ਦੂਏ ਕੰਮ ਕਰਨ ਲੱਗੇ ਓ ਸਾਈ ਸਾਲ 2008 ਹੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਫਜ਼ਲੂ ਦਾ ਕੰਮ ਅੱਛਾ اگو مائے رمضان ہی آئے کھڑے مائے رمضان ہی اللہ تو کنا اسا تھانی آنے اسا تھانی تے کچال اچھا اے میتری چوکی کھڑی ہے میتری تبہوں کھڑی ہے